گهوٽڪي ۾ مهر گروپ اڳواڻ ۽ ميونسپل ڪميٽي جي وارڊ نمبر 12 تي ڪامياب ٿيل آزاد اميدوار اشوڪ ڪمار هيمراجاڻي مٿان اي سيڪشن ٿاڻي تي ڪيس داخل، اشوڪ ڪمار پاران داخل ڪيل ڪيس کي انتقامي ڪارروائي قرار ڏئي ڇڏيو. ميونسپل ڪاميٽي گهوٽڪي جي وارڊ نمبر 12 تي ڪامياب ٿيل آزاد اميدوار ۽ مهر گروپ اڳواڻ اشوڪ ڪمار هيمراجاڻي مٿان اي سيڪشن ٿاڻي تي پي پي وارڊ نمبر 12 تي اميدوار قربان چاچڙ جي والد عبيدالله چاچڙ جي فرياد تي اٺ ڄاتل ۽ ٻن اڻڄاتل ماڻهن مٿان ڪيس داخل. داخل ڪيل ڪيس ۾ فريادي ڄاڻايو آهي ته 26 جون تي پولنگ واري ڏينهن اشوڪ ڪمار جي بڇ تي سندس ساٿين منظور احمد ۽ ٻين اٺ سڃاتل ۽ ٻن اڻ سڃاتل جوابدارن کي گهر ۾ گهڙي مارڪٽ ڪرڻ بعد هوائي فائرنگ ڪري موتمار ڌمڪيون ڏنيون. هوڏانهن اشوڪ ڪمار هيمراجاڻي جو چوڻ آهي ته پيپلز پارٽي وارا منهنجي خلاف انتقامي ڪارروائي ڪري رهيا آهن، سياسي بنيادن تي مون مٿان ڪوڙا ڪيس داخل ڪيا پيا وڃن. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awaminews.hd.com ۽ ڏسندا رهو عوامي نيوز HD.